پلیں ہمراہ منی، منی ہم سفر پلیں ہمراہ منی، منی روچ و شپ سہب و بیگاہ منی، منی روچ و شپ سہب و بیگاہ منی، منی ہم سفر پلیں ہمراہ منی۔ ترا اڑے دلجل ءِ فلم گون اِنت؟ منا ہو، ترا فلم گون؟ منا گون یک مراٹھی ئے۔ ریسیو بکن، سوچی چیا داشتا؟ بس ریسیو اِنت۔ اڑے بادل، تو گوادر کدی روگا ئے؟ من انشاءاللہ دو سے روچ ءَ رند رواں، اللہ پاک زندگی بداں۔ دو سے روچ ءَ رند رواں۔ اڑے ساجد، تو ملور ئے، ہچ نہ گوشے۔ ما اڑے سلام جان کجا ملور نہ باں؟ تئی سنگت بادل گوادرا چہ اتکا، تو دل داتا ہمایا، منا ہچ لفٹ دئیگا نہ ئے۔ ببخش یار ساجد، اے سنگت زکی اتکا گوادرا چہ، اشیا ما لفٹ مدیاں دلا کاری۔ تو کسانیں گپاں دلا میار دلبر۔ آؤ ساجد جان، سلام جان گپاں دلا میار، اے وڑا بی، بڑے بڑے شہروں میں چھوٹے چھوٹے حادثے ہوتے ہیں۔ سلام یار، بچکی آئیں روگیں۔ پجے کارے تو انا، من خیالا نوکیں مردمے۔ انا یار، اشی ءَ من پجارگا نہ، منی ہیالا اے نوکیں مرگے۔ سنگتاں، اے مرگ شر چیا گوشاں، ما شما گپ اڑے نہ سمجھے۔ تو اڑے گوادری ئے، تو بلکیں نہ زانئے، بلے سلام تو اد مردم ئے۔ مردم کوان بی یا کہ نوک بی، آئی کرا روگ المی جان۔ عادل جان، اشی گپاں دلا میار، اے دگہ موڈ مردمے۔ صحیح اڑے سلام، شما نشتگے، من شتاں بچکے حالا گراں۔ سنگت، او سنگت، کمی بجل۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو کجا روگا ئے؟ ترا خیر ایں؟ اے جنگل ءَ گردان ئے؟ او واجہ، من ادے نیاں، پمیشکا جنگل ءَ گردان۔ واجہ، تو چونایا ہمے بازار ئیگ ئے؟ او واجہ، من ہمے بازار ئیگاں۔ ادا منی لوگ نزدیک ایں۔ اگاں تو لوٹ ئے منی نیمگا اتک کن ئے۔ اناں واجہ، من ترا تکلیف دات نہ کناں، منی منزل انگہ دیما ایں۔ اناں واجہ، تئی دیم پیداور ایں، تو سک دیر پیداک ئے و ترا دم برتہ ہم۔ من لوٹاں ترا لوگا ببراں گوں۔ شریں واجہ، تو اچو گوشگا ئے، گڑا رویں۔ آؤ، بریں گڑا۔ نئے سنگت۔ دے چال ٹیٹ ئے؟ شکر وش الحمدللہ۔ سنگت تو نند، برو آپ کاراں۔ جستاں من بے ہیال آں۔ تئی نام کئے انت؟ منی نام مسلم انت، تئی نام کئے انت؟ مسلم جان، منی نام ساجد انت۔ مسلم، شر تو کجا ئیگ ئے؟ کجا چہ پیداک ئے؟ ساجد، من چہ دشت ءَ پیداک آں۔ گڑا دشت ءِ کشک اے نیمگ ءَ چہ در کیت، تو جنگل ءِ نیمگ ءَ چہ پیداک ئے۔ ساجد جان، چونائی ءَ اے ہلک ءَ من بہ نیاتکاں۔ من پتراں پتراں کشک ءِ سرا ترا دیست۔ اچھا، گڑا تو مئے ہلک ءَ پہ خیری اتکگ ئے؟ ساجد جان، تو وش اتر زان ئے، مئے ملک ءَ ڈکال انت۔ ہرچی ءَ لڈتگ شتہ گوادر ءَ، ہرچی دگہ ملکاں شتگاں، لہتے ہم اتکہ شمئے ہلک ءَ۔ او منی مردم دراہ شتاں در ملک ءَ، من ءَ باز منت ئے کو، بلے من گوں آیاں نہ شتاں۔ تو گوں آیاں پرچیا نہ شت ئے؟ من ہمے واستا گوں آیاں نہ شتاں، من زاناں در ملک ءَ پہ من خیر نیست۔ ساجد جان، وتی ملک، وتی دیار ہچ وڑا بہ باں، چہ در ملک ءَ شتراں۔ مسلم جان، شر کتا تو نشتگ ئے گوں آیاں در ملک ءَ۔ بلوچی ءَ بتلے جننت، وائے وطن ہشکیں دار۔ و مرچیگ ءَ چہ رند من و تو ہمراہ ایں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ دگہ زبیر جی، چی حال تئی؟ ٹیٹ ئے، وش ئے؟ شکر اللہ، خیر ئے ساجد جان۔ تو چوکا قربانا، دو دانے جوس بدے گوں مارا۔ چونے جوس؟ ساجد جان، من واسطہ جوس مزیر، من جوس نہ وراں۔ ہیو گپ نے، جوسا بوار۔ زبیر جی، دو رانی کش گوں۔ واجہ، دگہ شمارا چیزے لازم ایں؟ 50 جیم بدے گوں دگہ۔ بلے واجہ۔ زبیر جی، چچو بیت اشانی؟ باز نہ واجہ، 150 اے۔ زبیر جان، اوکے گڑا۔ اوکے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ بچہ تو کجا بیتگے؟ ما ابا ادا آپ تریتا کندر آپا پر، ما آپ تریں داتگ کندر ءَ پدا ہمشی اتکاں۔ ہاں، شر کتا تو آپ ترینتا۔ شریں بچہ، زیت برات بچکے گون اے کیا؟ او ابا ترا شاباشیں۔ ساجدہ بچک دوشی مئے لوگا گون بیتا، تو سہی نہ ئے؟ دوشی لوگے گون بیتا؟ او ابا، دوشی لوگا گون بیتا۔ شریں بچک جند کجے گئے؟ اے بچک جند ابا دشتے گئے۔ ساجد و مزنیں مانجائے، ہر جاگی بچکی گندی و لٹکی بنا انت۔ شریں انی ساجد جند کجا ایں؟ من نزاناں ابا ساجد بارے کجا بی۔ ترا تو موبائل گونے نمبرے بجن۔ بلے ابا، انی ترا جنائیں دیانے۔ بیا ابا رنگ روگیں۔ ہلو، ہاں با۔ ہلو، ہاں، تو کجا ئے؟ من اجاں وا، سر مٹ آپ کنگا ایں۔ ہاں، تو جلدی پلا بیا، گوں تو من کارے ہاں۔ ابا خیر ایں؟ او خیر ایں، تو بیا برے پلا۔ بس شر ایں، پیداکاں۔ مسلم جان، تو بنائینگا بی، منا پت لوٹگیں، من لوگا لگت آیاں۔ بس ہر تو برو۔ چوشیں اڑے اوڑے چوک، بلائیں سکی کن وتارا۔ شر ابا، من رواں لوگا پسا کاہ دیاں۔ شر تو برو، کوڈا لاتے دان ایر بدیے گوں۔ شر ابا۔ یا اللہ، شر شکے و شہرے راہی روانے گوں۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ چی گپے زانا ابا؟ نگبہ سر تو مارا و سر ٹاپ کنگی نکو۔ سر ٹاپ کنگی نکو؟ تو سرا ہوش ئے؟ ہنی من نعمانا حال داتا، منی بریک پریشر 100 سرا بیتا۔ ابا زانا گپ چی ایں؟ تو جذباتی ئے۔ گپ اشے زیتر یا بچکے گون اے کیا؟ اچھا، ابا اے دشتیگیں۔ من گوں سنگتاں کشک سرا نشتگتاں، اے بچک چہ جنگل نیمگا پیداکا۔ من جست کت، تو کجئیگ ئے و کجا چہ پیداک ئے؟ من دشتا چہ پیداکاں۔ من جست کت، تو کجا روئے؟ تئی منزل کجا ایں؟ مردا گوشت، منی منزل دیما ایں۔ و من مردے دیم پجاہ آرت کہ مردا منزل نیست۔ گڑا مرد من وتی ہمراہیا آورت گوں لوگا۔ نہ شر، اے بازارا، اے کشکانی سرا، اے دلسپائیں مردم تو بیتئے، دگہ دلسپا نیستا؟ ترا معلوم ایں، اگاں اے چار پنچ روچا ادا بہ بی، منا چچو خرچہ کئے؟ تو نزانے کہ دکانا ڈال ڈنگو گرانے؟ ابا، تئی اے گپ منا ہچ نہ لگاں۔ مہمانا وتی روزی وتارا وت گون ایں۔ او من پت، پہ بلوچا عیب ایں۔ نان دئیگ سک انت، بلے سلاہ حق انت۔ ابا، منی یک گپے دلگوش کن۔ اے چار پنچ روچ مہمان نہ انت، بلکیں منی پوریں زندگی ہمراہ انت۔ بچہ، تو سرا ہوش ئے؟ زندگی ہمراہ انت؟ او ابا، تو وش بے شر یا زہر بے شر، بلکہ اے منی پوریں زندگی ہمراہ انت۔ وش من شتاں اے ساعتا۔ خدا حافظ۔ چہ چوکو، زنڈے مانجے چوکے۔ وسرا زہر کوشو، چہ بارے چو بے شرابی وارتا بارے چون نے۔ اے چوک مو کجا شتاں؟ من دکان ء راہ دیاں، ہمے کہ کار ٹی بی، اے چوک گاراں۔ بیا چوکاں، کجا شو اے چوک؟ او ابا سک جذباتی اے، کوکار کتا کمبات بارے چیکا مارا ورگاؤں نیلی، مارا بارے حال ء گراں۔ آ ابا تو کوکار کتا مارا ورگاؤں نیلے، ناسرپد اچھا نیلے، تو مارا کاریا نیلے، لیبا نیلے، ترگا نیلے، تو بیا، بیا تو دکان چی کاری بارے بگوش۔ چے کار کپتہ دگہ؟ زراں زیر برو دکانا۔ سیرے ٹماٹر زیر، سیرے آلو زیر، سیرے شکر، سیرے دان، چائے تاکے۔ شام نہ لوٹے شما، ہم شاما نندے۔ شر ابا کوکار مکا، سر ابدم رواں دکانا چیز زیرا کایاں۔ او ابا زر و پنجگی، پنجگی چی چیز منا کجا رسی زنہ چی؟ بچہ تو ہمکے چکی ئے۔ ہمے پنج کلدار پیسرا وقتا ما لوگ راشن درو زرتا، سیر شکر زرتا، چائے تاک زرتا، ٹماٹر زرتا، آلو زرتا، انی تو شے پنجے چار چیز نبی۔ آ گڑا ابا تئی زمان بوتا، تئی زمانگ ء مردمانی ہڈ ریزتگ، تو نشتگ وتی زمانگ ء گپا جنے۔ او کہ ما ہنچو پیراں، آ ما کو چوکیا دے منی زرا۔ بزی۔ اشیں اللہ ء بانگ ء نہ لوٹیشاں، ما رو نمازے کناں، اللہ ء نامے گراں، یا اللہ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ سلام جان، چے حال ایں؟ ٹائٹ ایں؟ برابر ایں؟ سلام جان، دگہ تو ٹائٹ وش برابر ئے نا؟ خیر، وش برابر ایں۔ دلشاد، حال ہم دے، تو گار ئے۔ سلام جان، ما کار باز آں، ما کارانی توکا پستگیں، چمے کشی من نیمگا ما آتک نہ کنیں۔ سلام، شریں تئی سنگت بادل شو گوادرا؟ او، آ، زی شو گوادرا۔ سلام، گڑتی گوادری حلوا کجا؟ ارے شاہو، ترا تئی حلوا رساں، تو چیا پریشان ئے؟ شاہو، اڑے تو سوچ حلوایاں، تو دیوان تام برتا۔ سلام، تو حال کن، تئی سنگت کجیں ساجد مرچاں؟ یار دلشاد، ساجد یک دو روچے گار انت، مارا مرچاں یل داتگے۔ پرچا چو؟ آئی ء مرچاں دشتی جٹے ہمراہ کتا، آ مئے نیمگا نئیت انت۔ دشتی جٹے ہمراہی کتا؟ اے دشتی جٹ کئے انت؟ ما نزاناں نوں واللہ کئے انت۔ ما کشک سرا نشتیتیں، ہمائی دیت، پاد اتک شو، ہمائی گار انت۔ گڑا اے دشتی جٹ دوشی شی لوگا بیتا؟ دلشاد جان، منی خیالا دوشی لوگے بیتا۔ او دوشی لوگے بیتا، ہاں؟ ایشی پت کریمو اچی شومے، ایشی چتو لوگا اشتا؟ تقریباً ندیستگے، بدیستینے بگندے گپے جتگتے۔ او بدیستینے گپے جتگتے، گڑا نیتگے۔ ایشی پت کریمو انچی شومے، ایشی وتی زندگی ء لوگ دپا مردم نئشتا۔ او اڑے دلشاد، تو راست گوشئے، اے سکیں ظالمے۔ دومی ہمشے کہ ساجد وتارا بلاہیں مردمے کن۔ بازار ء وتارا پیش داری کہ من ہمراہداریں مردمے آں۔ او اے چونائی ء انچشیں سلام جان۔ ہلو، ہاں۔ چی ما پیداکیں، نندگا شما مارا نئیلے وا۔ کئے یار؟ دلشاد تو جذباتی ئے۔ ہستیں یک بیکوبے، سوبی من سائیکل سودائے جتا، ہما ایشی بیا بیا مر نندگا نیلی۔ شریں سلام جان، گڑا اے ساعتا من ترا اجازت کناں۔ شما روئے گڑا؟ ہاو، ما رویں، پادا شو۔ ساجدہ و دشتیگا بگوا، ادا رونگ مچلے، اے دلشان علاقہ ایں۔ اے دلشان شومے، مارا دعوی سرا مدا۔ وعلیکم السلام۔ منا ابا راہ داتا، گوشتگی برو ناکو کریم بخش کرا داسا بیار، منا داسا کمے کار است۔ پہ زنڈے ما جائے، پیسرا منی داسے برتے، نیا اورتے، گوں سواسویں بروتاں، منی یکیں داسے۔ ہمشیانی برے، نئیلے مارا کارا، گوں مڈولگیں سرگا۔ شر تر داس دیگی نہ مدی۔ انچو کو کرے سبتے بنگی وارتا۔ بچہ تو انگا دا پیتاری ہے، برا چدا چی۔ کن بشکو دل کو۔ شر نکو برا گایا۔ ہن تو نرے ہوڑ چو۔ جست مریتے نا کچھ وڑیں۔ اڑے ساجد، اے بچہ کم دیکھتا؟ ہاؤ، ہمیں دیگا۔ کیا زانا، خیر ہے؟ ہاؤ، خیر ہے۔ اے بچکا منا یک حیالی پر۔ حیالی پر ریت؟ کئی حیال؟ چونے حیال؟ براتے حیال۔ براتے حیال؟ ترا براتے ہست؟ بیتا، چہ اے دنیا شتا۔ اے بے وپائیں دنیایا آئیا گوں وپاداری نہ کت۔ دنیایا کسا گوں وپاداری نہ کتگ و نہ کنت، بلے تئی برات اے دنیایا کیا بیگواہ کتگ؟ منی برات پہ چار کلدار واسطہ، یک کلنڈی موبائلی واسطہ دز و گنڈاں بیگواہ کتگ۔ چو اے وڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں عمران کامران، شمارا خیر ہے، مرچی ادا نشتگے؟ خیر ہے مزار جان۔ مزار جان، ما ترا مدام گندیں تو روئے وانگجاہ، بلے مارا وانگجاہ آیگا وہد نہ رسیت۔ او ما پمے ہاترا اے کشک سرا نشتگیں کہ چہ تئی کتاب ء لبزاں چہ چیزے سرپدی بزیریں۔ باز اپسوز ء گپ انت کہ شمارا وانگجاہ ء آیگ ء واستہ موہ نہ رسیت۔ بلے شما بگوش ات، شمارا پہ وانگجاہ ء آیگ ء واستہ پرچا موہ نہ رسیت؟ بلے مزار جان، ما ہر ٹیم ء کہ وانگ ء نام گپتا، مئے پتاں گوشتا، کاوکے برئے و راوکے بروئے۔ او گوشتگی کہ شمئے پت و پیرکانی مال بیتہ پس چارینگ، شما ہم پس بچارینئے۔ ناسرپداں، پیسریگیں نسلاں وتی زہگ بلوچی زبان نہ وانینتگ انت، پمیشکا مروچی ئیں نسل بلوچی زبان ء ہرکاپی ء دربرت نہ کن انت۔ مروچی ئیں نسل وتی زہگاں بلوچی زبان مہ وانین انت، پہ باندات ء واستہ بلوچی زبان ء بندر گار بیت۔ و شمئے پت پاکیں ناسرپداں کہ شمارا اے عمر ء پسان ء کتہ۔ انی شمئے وانگ ء دور انت و باید ہمش انت کہ شما بیائے منی ہمراہی ء وانگجاہ ء۔ مزار جان، تو راست گوش ئے، باید ہمش انت، بلے بے زانگیں مردمے دل ء کئے زانت مان کنت؟ او مزار جان، مئے آؤکیں زندگی ء کئے رژنے دات کنت؟ ہئو، رژن دات کنت۔ او بلے، منی یک گپے شر دلگوش کن ات، شما بلوچ ئے و بلوچی زبان الم بوان ئے۔ بس انت، چدو گیشتر وتا رد مدیئے و وتا مگلائے۔ بس انت کہ دنیا شما سرا کندگا انت، شما وت وتی سرا مکندئے۔ نوں پہ ما و شما چی بچتگ کہ دنیا مارا بگوشیت؟ ہئو مزار جان، تو راست گوش ئے، ما تئی ہبراں چہ ناہبر نہ بیں۔ ما و کامران باندا وتی پتاں گوشیں، بلے مارا تئی ہمراہی ء وانگجاہ ء راہ دئینت۔ ہئو، جہد بکن ات۔ انشاءاللہ مئے جہد ہمش انت۔ انشاءاللہ۔ شر وڑ واشیں سنگتاں اے ساعتا۔ شمارا ہیر منی سرا تپنگ کشتا؟ ہیری ہبر چہ حدا گوستا، مرچی پیر بی پیر۔ شاباش ترا ہرچی گوں کشے۔ شما بلوچ ئے و یک بلوچی دیما مانچ کرتگے کہ ترا ہرچی گوں کشے، شرم بکنے۔ شرما بکن وتی جیبا، تو پہ گپ دارا مارا جاہ آورت نکنے۔ شاباش، زر و موبائلاں کش، مارا دیرا مدار، گڑا شر نبی۔ من ہچ وڑا وتی زر و موبائلاں شمارا ندیاں۔ منی لاشا ایر کن زر و موبائلاں بلے، بلے۔ گڑا تئی لاش ایر کنگا مارا ہچ وہد نہ لگی۔ تئی برات باز شریں وانوکیں مردمے بیتگ۔ اے دنیا ءَ شریں مردم ءَ قدر نیست۔ اے دنیا ءَ شر خراب گوشگ بنت و خراب شر گوشگ بنت۔ ادا انسان ءِ جان ءَ قیمت نیست۔ ادا دروگیں پجاری پد گر بنت۔ ادا ہر روچ تماشا نوک پر بنت۔ بلے تو ترا پریشان مکن۔ اے ہیال ءَ چہ دل ءَ در کن۔ تو ہمے بسمجھ کہ من تئی برات آں۔ اے دنیا ءَ کس پہر نہ بندیت۔ مئے درستاں ڈرامہ ایں۔ ہو، مئے درستاں ڈرامہ ایں۔ ہو ساجد جان، مئے درستاں ڈرامہ ایں۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں، اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ اے چونیں، چونیں ہنر سازی، با پشتا ہزاراں ہبر سازی۔ ادا دل پرشاں شیشگے ڈولا، واہگ باباں بی مولا۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ ادا راستیں زبان ءَ قیمت نیست، ادا انسان جان ءَ قیمت نیست۔ ادا دروگیں پجاری پد گرباں، ادا ہر روچ تماشا نوک پر باں، ادا ہر روچ تماشا نوک پر باں۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں، اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ اے چونیں، چونیں ہنر سازی، با پشتا ہزاراں ہبر سازی۔ ادا دل پرشاں شیشگے ڈولا، واہگ باباں بی مولا۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ آ بوسا دیگ باؤنی دست، ادا بوسا دیگ باؤنی دست۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں، اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ اے چونی، چونی ہنر سازی، با پشتا ہزاراں ہبر سازی۔ ادا دل پرشاں شیشگے ڈولا، واہگ بہا باں بے مولا۔ اے دنیا ایں، ہمے دنیا ایں۔ 10 کلدار پکوڑا دے۔ او کریمو، 10 کلدار پکوڑا، 50 بکنے۔ چکے برابری گوں مت سیر کن۔ 10 کلدارے منا بس آں، من سچے تی ٹال پکوڑا بزیراں۔ او دو دانی کی پیکاں۔ تو دیا زرتا کریمو، ما تو گائے تالیا و دات نہ کنا۔ تال گاب نہیں، ما ترا بلائے دہیگی داتا۔ دہے پکوڑا وڑا ہمیشہ زیرے بزیر، نزیرے واپس کن۔ کنجوس ما دیتا ناکش وڑے۔ دلشان، ساجد پیداک گوں تی ہمراہ۔ ساجد ہمراہ ہمشی ہیں، بلی کایاں۔ ساجد، ترا دگہ مردم دست نہ کپتا، تو اے ہمراہ کتا؟ جنا ما تی ہمراہی لائق نہ۔ سلام، مردم مردم ہمراہ کن، نا کہ شما وڑینا۔ اڑے شما دگہ چی درد دوائے؟ بید شیطانی و بازار گردگا مردم ستائنگا۔ ساجوک، وتارا ایچو لائق مسن، تو یک معمولی مردمی دیما گپا نئے، تو بلکہ دلشان دیما گپا ئے۔ منی نام ساجوک نئے، ساجدیں۔ دلشان، اے گپ ترا زیب نداں۔ تو چاہے ہر کس بدے۔ ساجد یار، یہ چونے نہ مارا ستائنگا۔ بیچارہ دلشان نزان، سلام سمجھائینی۔ تو دلشان نزانے؟ دلشان بازار واجکار ہیں۔ مسلم، اشاں بل، برے من تو، ایوا ہمے چیز واسطہ آں۔ اے، روگا چہ پیسر دلشان یک گپے شری سرا دلگوش کنے۔ ساجوک، تو مرچی دلشان یک معمولی مردمی دیما بے عزت کتا۔ شمارا دوئیناں من پیش داراں۔ دلشان، دستا کہ نبی شریں کار، وتی دپ ء واہگاں بدار۔ او ترا ہرچی کنگی بکن، شما دوئیں منی ہمراہی ء لائق نئے۔ برے مسلم۔ سلام، منا ترا انچیں پلینے جوڑ کنگی ایں کہ کریمو اے دوئیناں چہ لوگا بکشی۔ سلام علیکم ناکو کریم بخش۔ وعلیکم السلام۔ کریم بخش، دگہ تو جوڑ وش ئے؟ شکر الحمدللہ۔ ہاں دلشان، مرچی تو مئے نیمگا خیر ئے؟ انا کریمو، من پہ خیری نیاتکگاں۔ اے بچک کہ تئی چک ءِ ہمبراہ ایں، اے بونی دزی، ایشی ءَ منی پس دزتا۔ چی؟ تئی پسی دزتا؟ او، تو ٹیلگ منی سرا در آورتگاں، ما انگا دروگ بنداں، سلام ءَ گڑا جست کن۔ او کریم بخش، مارا سوبگین پس شوہازا دم بو۔ رندا مارا حال رستا، پس دستچنا مامی کرا بیائی کتا۔ او دلشان، ما زانتا شہ حیر نی، بلے ساجد ناسرپدے، آ گو یکی گندی لٹک بنیکا کارتی لوگا۔ لٹک بنائینتے مردم مردما چاری، مرچی دلشان پس دزتا، باندا دگہ یکی دزی۔ سلام راست گوشی، بدنام آ نئیں، بدنام توئے، تئی لوگا ایں، تئی چک ہمبراہ ایں۔ ساجدا منا سک پریشان کتا۔ بلی لوگا کئیت، من شہ شریں راہی ءَ روان گوں۔ کریمو، تو وتی ارساں ادا مکٹین، اے ترا دیمترا کار دیاں۔ ہرچی کنے بکن، بلے منی پسا بیار۔ پادا سلام۔ ساجد چکے نبی، شمارا پریشان کتا۔ ما زاناں دلشان کاراں ہراب کن۔ دلشان، پیداکاں۔ پیداکاں، ہاں؟ بلے کایاں۔ اڑے سلام، منی پسے گار انت، تو نئیتا؟ چونیں پسے، ترشترے یا بزے؟ ترشترے، دپی اسپیتیں، بڈی سیاہیں، دو سے روچ بی گاریں۔ انا یار، من ندیستا، بلے جست پرس کناں۔ او جست پرس بکن، ویسا بھی مئے نیمگا دز سک بازیں۔ یار تو ترا چی سمجھے؟ مدام من دزی ءِ بہتاما جنے۔ آخر کار تئی مقصد چی انت؟ تو مارا ستائینگا ئے۔ مسلما زاناں تئی پس دزتا؟ تو شتگئے من پت کرا، من پت حال داتا کہ مسلما لوگا چہ در کن، مسلم دزے، مسلما منی پس دزتا۔ تو راست گوشئے، دز ہمش انت۔ ما وتی پسئے پد پدگیری کتا، دز در اتکا، دز تئی ہمبراہ انت۔ شریں تو بگو، دزا کہ مردم دز نہ گوشی، گڑا چی گوشیت؟ دلشان، مسلم ہچبر تئی پسا دزت نہ کنت، پرچا کہ مسلم دزے نئے۔ تو وسرے پندل سازگا ئے، ہرچی تو کنگا ئے، بہرحال شر کنگا نئے۔ دلوک، تئی پسا ہچبر من نہ دزاں، او من دزے نیاں، دز تئی جند انت۔ دلشان، من ترا مسلم ءِ بدنامی ءِ جستا الم کناں۔ برے مسلم۔ بدنامی جستا چہ پیسر شما دلشان دستا جلد ای جلد مرے۔ بروئے وتی موت تیاریا بکنے، نہ ورے مشوک ٹشواں۔ اگر دم ہے تو دلشان کو روک لے۔ مسلم تو ہمدا اوشت، مرو آپی زیرا کایاں، پدا رویں۔ بچہ نعمان، پاد برو آپی زیر بیا۔ او لالا۔ بچہ زن ترا کئے گون ئے؟ ابا، اے مسلم من گون ئے۔ مسلم من گون ئے، مسلم ادا چے کن؟ ابا، مسلم منی ہمراہ انت، دگہ کجا برو؟ بچہ ساجد، یا گپے تو گوش دار۔ مسلما اے لوگ توکا جاگہ نیست۔ ترا چیا گون ئے؟ ابا، مسلم دگہ کجا بروت؟ آئی ءَ وتی روگ ءِ لانچ مان داشتگ انت۔ پہ منی بارگا ہر جاگہے رو برو، شاہی کشات۔ اے لوگ دزانی جاگہ نہ انت۔ ابا، ترا کیا گوشتگ کہ مسلم دزے؟ ہر یکے ترا گوشتگ، آئی ءَ دروگ بستہ۔ اے بازار مردم نہ لوٹ انت کہ یکی دومیگا گوں برات بہ بی۔ اے بازار دروگ بازار انت۔ ما اینگر آنگر ہچ نہ زاناں، ما ایشی ءَ وتی لوگ ءَ نئیلاں۔ جی لالا، آپ ہے۔ نہ لوٹے آپ، زیر وتی آپ ءَ لوگا برو۔ ابا تو ہرچی کنگا ئے و ہرچی گوشگا ئے، اے شریں کار نیاں۔ اگاں اے لوگ توکا مسلم واسطہ جاگہ نیست، ادا من ہم نہ ننداں۔ پرچا کہ من آئیا گوں وعدہ کتگ، من تئی ہمراہ باں۔ تاکہ منی ساہ روت کیت، من آئی ءِ ہمراہ آں۔ ترا اگاں روگی ایں برو، من ترا اے چیز واسطہ انا نہ کناں۔ ابا، روگا چہ پیسر یک گپے دلگوش کن، کیت یک روچے تو وتی کتگیناں پشومان بئے۔ یار مسلم، تو ادا نشتگئے، من ترا چچو جاگہ ءَ چارتا۔ مسلم، تو بلکیں من پت گپ دلا آورتاں، بلے تو من پت گپاں دلا میار۔ من پتا تو شر زانئے کہ چونیں مردمے۔ اناں، تئی پت گپ من دلا نیاورتگاں، تو وترا پریشان مکن۔ مسلم، بلے من شر زاناں کہ اے پندلانی سازوک کئے انت۔ اے درو پندل بیتگاں، من سرا سازگ بیتگاں۔ بگوش، اے پندلانی سازوک کئے انت؟ دلشان، اے درائیں دروگ، اے پندل دلشان ءَ گوں آئی ءِ ہمراہ سلام ءَ جوڑ کتگ انت۔ ہمے واسطہ کہ ساجد گوں مسلم ءَ ناراض بہ بیت۔ گڑا ہرچی دلشان ءَ کتا، شری نہ کتا۔ منا یک دزی ءِ بہتامے جتگ۔ نی منا مردم چی گوشنت؟ ہر کس منا دزی ءِ شگانا جنت۔ اناں، کس ترا بہتام نہ جنت، پرچا کہ تو دزی نہ کتگ و دزے نہ ئے۔ بلے دلشان اے چیزا نہ زانت کہ اے دنیایا درست دست کپیت، شریں دوست پہ بہا گپتہ نہ بیت۔ ہو نی، من پتا منا لوگا چہ در کتگ۔ ناسرپد، تو اوں منا یلہ دئے روئے؟ یلہ پادا بریں۔ اے شہر ءِ مردماں توری نہ لوٹاں دو من گوں دل ءِ ہوری۔ اے شہر ءِ مردماں مردماں میان ترا نود بیاراں۔ ہاں روبا، تو آری چوگو من ترا پیش داراں، مرچی من تئی دیما آیاں، بیا منا پیش دار۔ ہاں، تو چیا میں کہنی یار، چی کنگی ترا بکاں۔ دلوک، تو منا گرمکیں لوارا مترسین، مئے توپانی تہا درتکو پیداگاں۔ اے چی کتگاں؟ ایشی دست و ماتا بستگاں۔ گپ تو بلائیں جنے، بلے بوشی تی بارا بار کو۔ ہاں پارس، تو اس کو اپان ہے، خیر ہے؟ اناں ساجد، خیر نہ انت، تئی ہمبراہ سلام ءَ گوں دلشان ءَ جتا، اسکول توکا کپتا۔ چے گوشتا؟ منی ہمراہ ءَ جتا؟ ہو، اسکول توکا انی جتگا ساجد۔ مسلم! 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 روچ کئیت منی باری۔ دل یقین نئیں انگاڑے، او چم نہ انت بیزاری۔ او قسمتا مبا کسی بے وسی و لاچاری۔ او قسمتا مبا کسی بے وسی و لاچاری۔ سگتا کچکا چو عشق تئی مچام داری، او سگتا کچکا چوڑے۔ عشق تئی مچام داری، عشق تئی مچام داری۔ او من نزانت میرے درچک بے ثمر و بے بر بی، من نزانت ای پیما دوستی میں آسر بی۔ سلام، تو چوکاں برو سگریٹی زیر بیا، سگریٹ مو کٹے۔ ہو، میں سگریٹ کٹتا۔ گولی پی بھی یا کیپسنے؟ گولڈی پی کنے شتریں۔ گولی پی ناما تو وش گرا۔ بلے واجہ منا زار گونے، زار بدے۔ زار نہ لوٹی، برو ملا ولید دکانا، بگو من دلشانا را داتا گولڈی پی سگریٹی بدے۔ شریں، روگا مرواں، مارا بے عزت مکن شریں۔ بے عزت نکاں ترا، تو بسم اللہ کن پادا برو۔ ترا گوشاں، اگاں اینگو آگو ریکو بگو دلشانے کہ تاریخ زر نہ داتیں، زر پیدا کن وہ تاریخ کا۔ بس شر ایں۔ کانتا کاپی چہ ڈن در اتکا۔ او، ما گوشتا دلشان تروسا اشتا دبی ہے، انگا ہم دیشو۔ ہاں، تو دلشان چی گو؟ ما ساجد ہمراہ کشیں، ادا وشیں دل تریں، بلے اے وڑا شمارا ساجد نیلی۔ دلشان کجا؟ بگوش، کجا ایں دلشان؟ من نزاناں ساجد، من نزاناں دلشان کجا ایں۔ تو نزانے ہاں دلشان کجا ایں؟ تو نزانے ہاں دلشان کجا ایں؟ ساجد، منا مکش، من تئی ہمراہ نکشتا، اے پند درا دلشانگاں، دلشان پلا شراب ورگاں۔ پلا شراب ورگاں؟ تئی بارہ گڑا من ہمدا دیاں۔ فونا چست نہ کائیں۔ اے، اے ساجوک نہیں؟ بیا بیا تئی انتظاریں، دلشان بے قراریں۔ بیا ساجوک بیا، من گوشتا تو مرتگے بلے تو دنیگا زندگے۔ بیچارہ۔ دلوک، مکند، تئی کندگے روچ ہلاساں۔ وتی دتانا منا پیش مدار۔ ساجوک، تئی اے مجال، تو دلشانا لگت بجنے۔ تو چے گوشت؟ کسانیں دپارے من ہیر براں؟ من ساجد ہمراہ کشاں، وشی دا ملاں؟ نا دلوک، اے وڑا ہچبر نبی۔ نا ساجد، منا مجاں، من نزانتا، منا مجاں، منا معاف کن، منا معاف کن ساجد، منا معاف کن۔ ترا معاف کناں؟ منی کرا معافی ملوٹ، ترا من راہ دیاں ہمائی کرا، برو ہمودا معافی بلوٹ، تو ہمائی گناہگار ئے۔ بیا کہ ویراناں بے تو منی ساہ و چم۔ بیا کہ بچکندگا نیلاں تئی بازیں گم۔ بیا کہ دیما نرو زند منی بے ترا۔ بیا کہ دیما نرو زند منی بے ترا۔ بیائے پرچا مئے دردانگیں گندرا۔ بیائے پرچا مئے دردانگیں گندرا۔ کتا مرچاں لیکے مزن بے وپا۔ وش نبیتی خدا چو مکاں بے وپا۔ ہم سیاہ و تہاریں بزیں جمبرا، ہم سیاہ و تہاریں بزیں جمبرا۔ بیائے پرچا مئے دردانگیں گندرا، بیائے پرچا مئے دردانگیں۔ چونی ناسرپدی آ ودارا نزان۔ پیشگی سنگت و دوست و یارا نزان۔